بارش اس سائیڈ پر بھی ایسی، اور جدھروں اسفالٹ اچھنی ہے نا، ادھر پلانٹ پر اج بہت زیادہ طوفانی بارش سی، جس کی وجہ تو اج پلانٹ نہیں نے چلایا اور اسفالٹ جیڑی ہے وہ اس سائیڈ پر نہیں آئی۔ اے وجہ سی اج اسفالٹ شروع نہ ہونے نی۔ اور جس سائیڈ اپروں پہلے نالی بنتی سی نا، اس سائیڈ اپروں انہاں ڈھکن لانے شروع کری کندے۔ لیکن ادھر وی اوہے حساب کہ سائیڈاں جیڑیاں نا بالکل کلین ہوسن، تے پھر انہاں نالیاں نا کوئی فائدہ ہوسی۔ اور اس سائیڈ اپر وی لائننگ جیڑی ہے نا، اس کی سیٹ کرنے واسطے ادھروں ٹیمپریری جیڑی کنکریٹ ہے نا، او پان لگے ہوئے، لیکن بارش اتنی زیادہ ہے، بینڈ جیڑا نا زیادہ کیتا ہوا ہے، لیکن ادھروں نالی جیڑی ہے نا، تقریباً سٹریٹ ہی آئی ہے اس جگہ تک، ادھروں بینڈ بالکل نہیں نا کیتا۔ اور اے وی اجے خالی ہے، اس نی وی اجے کنکریٹ جیڑی ہے نا، او رہنی ہے۔ باقی اس نی وی اگوں اے جیڑی لک ہے نا، اے ساری سیٹ کرسن۔ اے جیڑے سریے تاں ہی چھوڑے نے کہ اے کل جس جگہ چ اسفالٹ پروسیس ہویا ہوا ہے، اے اس نا اساں ویو تکنے پے ہو۔ سٹارٹنگ تو لے کے تے پہلی پلی جیڑی ہے نا، اتھے تک انہاں سنگل لیئر پائی ہے، اور اس تو اگے پھر پلی جس لے کراس کیتی سی نا، اس تو اگے پھر انہاں ڈبل لیئر سٹارٹ کیتی سی۔ اس نے وچ اجے کنکریٹ جیڑی ہے نا، او کونی بھری، جسٹ اس نی شٹرنگ جیڑی ہے نا، اس کی مکمل کیتا نے۔ پانی اجے وی چلن لگے ہے، کیونکہ بارش تھوڑی دیر پہلے کافی زیادہ ہوئی ہے، اور ادھر بن نالا جیڑا، او وی سارا پانی ہے نا بھریا جان لگیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 19 اگست اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں مین کوٹلی روڈ اور اتھوں رٹھوعہ ہریام برج آلی روڈ شروع ہوئی رہی ہے۔ اور تساں حیران ہوئی گئے ہوسو کہ بیک گراؤنڈ وچ اسفالٹ نی مشینری جیڑی ہے، او ساری کھلتی ہوئی ہے۔ بالکل جناب، اج اسفالٹ پروسیس شروع نہیں ہویا اور اس کی وجہ بارش، اور اس ویلے بھی بارش کنٹینیو ہے۔ اور اس ولاگ نے اندر تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ کل کس جگہ تک انہاں اسفالٹ مکمل کیتی سی اور کس جگہ تک انہاں ڈبل لیئر جیڑی ہے نا، او فائنل کر چھوڑی ہے۔ کمپلیٹ ڈیٹیل انشاءاللہ اس ولاگ نے اندر۔ اور اس تو بعد نالیاں نا جیڑا پروسیس ہے نا، او وی دسیا سی کہ چھت مکمل ہوئی گیا ہوا ہے اور اس ویلے اتھا کیا کم ہوئی رہیا ہوا ہے، اے وی تساں نال شیئر کرنے آں۔ تے اچھا، ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اور اس ویلے میں مین روڈ پر ہاں، جتھوں میں ولاگ سٹارٹ کیتا ہوا ہے، اور بارش اس سائیڈ پر بھی ایسی، اور جدھروں اسفالٹ اچھنی ہے نا، ادھر پلانٹ پر اج بہت زیادہ طوفانی بارش سی، جس کی وجہ تو اج پلانٹ نہیں نے چلایا اور اسفالٹ جیڑی ہے وہ اس سائیڈ پر نہیں آئی۔ اے وجہ سی اج اسفالٹ شروع نہ ہونے نی۔ اور کیونکہ اساں پتہ کہ بارشاں جیڑیاں نے پورے پاکستان وچ بھی اور کشمیر وچ بھی، ہر جگہ ہی بارشاں ہوئی رہیاں ہن۔ اور ادھر بھی اساں کی پتہ کہ بارش کس طرح ہر روز ہی جیڑے نا بارش ہونی ہے۔ اور اج اس سائیڈ پر نا اسفالٹ سٹارٹ کرنی سی، کیونکہ ادھروں جتنا کل تساں پتہ نا کہ اینڈ جتھا کیتا سی اساں، ڈبل لیئر جیڑی ہے نا اتھوں سٹارٹ ہوئی گئی سی۔ اور اج اس سارے ایریے کی نا سٹارٹ کرنا سی اور پھر مڑی کے اس تو اگے پھر کنٹینیو کرنا سی دوسری سائیڈ کی بھی۔ لیکن بارش اور تکنے آں ہن کہ کل کیا صورتحال ہونی ہے۔ اگر موسم ٹھیک ہویا تو پھر کل اسفالٹ شروع ہوسی۔ کل تساں تکیا سی نا کتنا ٹائم لگا سی، صبح 5:30، 5:45 نیاں گڈیاں آئیاں سن اور 9 بجے جائی کے اسفالٹ پروسیس سٹارٹ ہویا سی۔ اور وہ بھی ہوا وغیرہ ماری کے، یا کہ جتنی روڈ ڈرائی ہوئی جائے اتنا بیسٹ ہونا ہے۔ اے سی جناب ادھر نی سٹارٹنگ نی صورتحال۔ تے اچھا ہن کنٹینیو کرنے آں اور ادھروں جانے آں کہ کتھا تک کل اسفالٹ پئی ہے اور اس تو علاوہ باقی کیا کوئی رستے نی اپڈیٹ ہے، او وی تساں نال شیئر کرساں۔ تے اچھا ہن کنٹینیو کرنے آں۔ سٹارٹنگ نا تساں ویو تکنے پے ہو اور اس جگہ تساں تکن لگے ہو کہ شٹرنگ جیڑی ہے نا وہ لائی گئے نے، اور اس نی کیا ریزن ہے، اے وی تساں کی بانے آں۔ اس جگہ نے اندر کنکریٹ پروسیس ہوسی، بالکل جناب۔ جس طرح کہ تساں پتہ نا کہ ہیری جیڑی سائیڈ ہے نا، ادھروں تے جگہ چھوڑی ہے نے، بعد وچ ادھروں بناسن اس نا روڈ شولڈر، اور بالکل جتھے تک اس نی فٹ پاتھ نی جیڑی ٹاپ ہے نا، مثلاً نالی نی، اتھے تک اس نے اندر کنکریٹ پیسی۔ لیکن یہ جیڑی سائیڈ ہے نا، ادھروں تساں کی لائننگ نظر آئی رہی ہے نا، وچ جگہ چ جیڑا نا لائننگ جیڑی ہے نا، ڈسٹرب ہوئی وی ہے۔ اور کیونکہ جس لے کھدائی کیتی ہے نا نالی نی، اس ویلے یہ کافی جگہ جیڑی سی نا ادھروں سرکی سی، اور باقی جیڑا نا بارشاں نی وجہ تو ادھروں کافی زیادہ روڈ جیڑی ہے نا خراب ہوئی گئی ہے۔ اور اس لائن کی برابر کرنے واسطے نا اس جگہ نے وچ کنکریٹ بھرسن تاکہ یہ پوری لائن برابر ہوئی جائے۔ ہن اے تکن لگے سارا ایریا جیڑا نا ادھروں سکپ ہویا ہوا ہے اور کافی جگہ وچ لائن جیڑی ہے نا وہ ہے ہی نہیں ہے۔ اے تکو جس طرح اس جگہ پر کنکریٹ پئی ہے نا، اس طرح اس کی کنکریٹ پائی کے مڑی کے اس کی لیول کرسن، اور باقی پھر اے جیڑا بعد آلا جیڑا کم ہے نا، اس کی پھر جسلے فلنگ وغیرہ کری کے نا مڑی کے اس جگہ وچ بھی پھر کنکریٹ کرسن۔ ادھروں ریتا جیڑا نا تکن لگے کتنا زیادہ رڑی کے آیا ہوا ہے، اور سوراخ جیڑے نا وہ بند ہوئے ہوئے، لیکن بعد وچ پھر اس کی جسلے مکمل کرسن، پھر اس نی صفائی کرسن، اور تاکہ اپروں اے صاف رہسی تے بارش نا پانی جیڑا نا اس نے اندر جاسی۔ فی الحال تساں تکن لگے ہو ادھروں سارا ریتا جیڑا نا اس سائیڈ پر آیا ہوا ہے، اور اس سائیڈ پر کنکریٹ انہاں پائی ہے، جس طرح اے آلی کنکریٹ پئی ہے نا اسے طرح۔ لیکن ادھروں اے سی کہ کافی زیادہ گیپ ہے، ادھروں لائن جیڑی ہے نا بالکل برابر ہے، لیکن جس جگہ پر شٹرنگ لائی ہے نا ادھروں لائن جیڑی ہے نا وہ ٹوٹلی ڈسٹرب ہوئی ہوئی ہے۔ باقی اس تو اگے بھی جیڑا نا کافی جگہ پر انہاں اس طرح کنکریٹ پائی ہے، باقی او اگے جلی کے تساں کی دسنے ہیں۔ اور اس سائیڈ پر تکو جناب، اس نا چھت بھی پئی گیا ہوا ہے، مڈل وچ تکن لگے ہو۔ یہ سلیب بنائی ہے نے، اور اس سلیب نے اندر بھی انہاں ہول رکھے ہیں دوواں سائیڈاں پر، ادھر بھی، ادھر بھی اور مڈل وچ بھی۔ اور اسی چانے واسطے جیڑا نا، وہ انہاں دوواں سائیڈاں پر سریے بھی لائے۔ اور اس طرح جناب، یہ پورا جیڑا اس نا سانچا سی نا، وہ مکمل ہوئی گیا۔ اور یہ جی اس نی فائنل لک ہوسی، جس لے اس نے اوپر ڈھکن لگی جاسی، اس سائیڈ بھی اور اس سائیڈ بھی۔ یہ انہاں فٹ پاتھاں نے تساں چھت تکن لگے ہوئے ہو، یعنی کہ جنہاں نے وچ فٹ پاتھ سلیباں انہاں لائیاں نا، تاکہ اگر صفائی وغیرہ کرنی پوے تے تو یہ چاسن، مڑی کے اس نی بیس جیڑی ہے نا، اس کی اندروں صفائی کرنے واسطے۔ اور یہ جی لک اس نے بنائی ہے، بالکل اس نے لیول وچ ہی بنایا ہوا ہے۔ سائیڈاں پر اس نے لوہے نے جیڑے پیس سن نا، او لائے سن، اور اس نے وچ بھی مزید سوراخ رکھے نے۔ اور جس سائیڈ اپروں پہلے نالی بنتی سی نا، اس سائیڈ اپروں انہاں ڈھکن لانے شروع کری کندے۔ لیکن ادھر بھی اوہا حساب کہ یہ سائیڈاں جیڑیاں نا بالکل کلین ہوسن، تے پھر انہاں نالیاں نا کوئی فائدہ ہوسی، نہیں تاں پانی جیڑا نا اس نے ٹاپ اپروں جایا کرسی۔ تے تکن لگے سارے ہول جیڑے نا بند ہن، ادھروں جتنی مٹی اور سارا کچرا آیا نا اس سائیڈ پر، یہ جیڑا نا اس نا ڈھکن اجے نہیں لایا۔ سائیڈاں پر تکن لگے ادھروں، ادھر اس سائیڈ پر سٹیل ویلڈ ہے اور اس سائیڈ پر بھی، اور اس نے اندروں بھی جیڑی ہے نا اس کی صفائی نی ضرورت ہے۔ اس تو بعد یہ ساری فائنل ہوسی۔ باقی اس تو اگے جیڑا نا انہاں مزید جیڑے ڈھکن نا وہ لائے ہوئے نے۔ اے دیکھو۔ اور اس سائیڈ پر بھی نا کنکریٹ پائی کے نا لائن کی بالکل سدھا کیتا نے، کیونکہ اس سائیڈ پر بھی کافی زیادہ لائن ڈسٹرب سی، جس طرح اے لی ہے، تکو۔ اے جیڑی چیز ہے نا، اس کی سیٹ کرنے واسطے انہاں کنکریٹ شروع کیتی ہے۔ تاکہ ادھر اسفالٹ جیڑی ہے نا، وہ بالکل اس نے لیول وچ رہے۔ باقی یہ مڈل والا ایریا نا، اس نے وچ بعد وچ کنکریٹ پاسن۔ اے سی جناب ادھر نی ساری اپڈیٹ۔ اچھا، ہن اساں وی نویں روڈا پر سفر کرنے آں۔ اے کل جس جگہ چ اسفالٹ پروسیس ہویا ہوا ہے، اے اس نا اساں ویو تکنے پے ہو۔ سٹارٹنگ تو لئی کے تے پہلی پلی جیڑی ہے نا، اتھے تک انہاں سنگل لیئر پائی ہے، اور اس تو اگے پھر پلی جس لے کراس کیتی سی نا، اس تو اگے پھر انہاں ڈبل لیئر سٹارٹ کیتی سی۔ اور اس جگہ چ لیبر موجود ہے، کیونکہ جیڑے چھت وغیرہ لائے نا، انہاں نی شٹرنگ جیڑی ہے او پٹن لگے ہوئے۔ اس سائیڈ پر تکن لگے ہو، اندروں جیڑی شٹرنگ ہے نا، اس کی باہر کڈن لگے ہوئے۔ یہ ساری شٹرنگ جیڑی ہے نا، اس کی باہر کڈنے، سائیڈاں نی شٹرنگ جیڑی ہے نا، او وی کھولی ہے نا۔ اور اس سائیڈ پر اگے جیڑی کل نے ولاگ اس نے تکیا سی، رکاوٹ لائی سی نا، اس نے وچ اجے کنکریٹ جیڑی ہے نا، او کونی بھری، جسٹ اس نی شٹرنگ جیڑی ہے نا، اس کی مکمل کیتا نے، لیکن اس نے اندر کنکریٹ اجے رہنی ہے۔ پانی اجے وی چلن لگیا ہے، کیونکہ بارش تھوڑی دیر پہلے کافی زیادہ ہوئی ہے۔ اور ادھر ہن نالا جیڑا، او وی سارا پانی نے بھریا جان لگیا وا۔ یہ ہے جناب ایگزٹ پوائنٹ، اتھوں پانی منگلا ڈیم نے اندر شامل ہوئی جائے کرسی بارشاں نا، جتنا وی ہے سٹارٹنگ تو لے کے اتھا تک۔ اور اے لی ہے دوسری سائیڈ، اور اس سائیڈ پر وی لائننگ جیڑی ہے نا، اس کی سیٹ کرنے واسطے ادھروں ٹیمپریری جیڑی کنکریٹ ہے نا، او پان لگے ہوئے، لیکن بارش اتنی زیادہ ہے کہ دوبارہ تو یہ کنکریٹ جیڑی ہے نا، او ڈسٹرب ہونی جانی ہے۔ اے دیکھنے پے ہو۔ ہن اس جگہ اچ تک راتی کنکریٹ پائی ہے، لیکن بارش نا پانی اتنا زیادہ آیا نا کہ یہ پوری پھر مڑی کے کنکریٹ سرکی گئی ہے اس جگہ چوں۔ یہ دیکھنے پے ہو۔ یہ دوبارہ تو اج انہاں کی پھر سیٹ کرنی پیسی۔ اور اس سائیڈ اپر وی کل بالکل اینڈ اپروں نا رکاوٹ لان لگے سن، کیونکہ اس سائیڈ اپر تے بڑی دیوار بنتی ہے، کیونکہ ادھروں گیپ ہے نالی نا، لیکن ادھروں بینڈ جیڑا انہاں نے زیادہ کیتا ہوا ہے، لیکن ادھروں نالی جیڑی ہے تقریباً سٹریٹ ہی آئی ہے اس جگہ تک، ادھروں بینڈ بالکل نہیں نہ کیتا، اور اس وجہ تو ادھر رکاوٹ بالکل چھوٹی جی لگی ہے۔ اے لی۔ اور اے وی اجے خالی ہے، اس نی وی اجے کنکریٹ جیڑی ہے نا، او رہنی ہے۔ باقی اس نی وی اگوں اے جیڑی لک ہے نا، اے ساری سیٹ کرسن۔ اے جیڑے سریے تاں ہی چھوڑے نے کہ اس کی اگے اس سائیڈ اپر اگے مضبوط کرسن۔ بارش تو بعد تکن لگے ہو سارے پاسوں پانی جیڑا نا نالیاں نا جمع ہوئی کے اس جگہ پر آئی گیا ہوا ہے۔ اور اے آلی جیڑی جگہ ہے نا، اتھوں پانی ہن منگلا ڈیم نے اندر جائی رہیا ہوا ہے۔ یا ایہہ پائپ ہے جتھوں پانی ادھروں ادھر اچھنا وا اور اسے نال ادھروں سارا پانی نالیاں نا جمع ہوئی کے مڑی کے منگلا ڈیم نے اندر شامل ہونا وا۔ اے سی جناب اس سائیڈ نی ساری اپڈیٹ، اور اس سائیڈ اپر شٹرنگ جیڑی ہے نا، او لان لگے ہوئے ہیں۔ باقی ادھروں لائن کی برابر کرنے واسطے اس سائیڈ اپر کنکریٹ وغیرہ بھی کرن لگے ہوئے ہیں۔ اسفالٹ نی جیڑی اپڈیٹ سی، او بھی تساں نال شیئر کیتی ہے کہ اج اسفالٹ کیاں نہیں شروع ہوئی۔ بالکل مین ریزن جیڑی ہے، او بارش ہی ہے، لیکن ادھر بھی بارش ہے اور ادھر بھی بارش ہے۔ اور باقی ہن اچھو پلی کراس کرنے آں اور تکنے آں کہ کس جگہ تک انہاں کل ڈبل لیئر جیڑی ہے، او پائی ہے، اور اس تو اگے بھی لے کے جاساں، تکساں کہ کتنا گیپ رہ گیا ہے اگلی جیڑی ڈبل لیئر ہے نا، اتھے تک۔ ہن آئی گئے آں پلی نی دوسری سائیڈ، اور اس سائیڈ اپر فرسٹ لیئر جیڑی ہے، او پئی سی، اور اس نے اوپر کل سیکنڈ لیئر جیڑی ہے نا، او کنٹینیو کیتی ہے۔ اور ترے گڈیاں، جس طرح کہ تساں دسیاں سن کہ اسفالٹ نیاں اس جگہ چ لگنیاں سن، اور اس جگہ تک کل اسفالٹ پروسیس فائنل ہویا ہے۔ اے کارنر تکو۔ اور اس سائیڈ پر اج بھی صفائی نا کم جیڑا نا، او کنٹینیو ہے۔ اے سائیڈ تساں کل دسی سی نا کہ بالکل کلین کر چھوڑی ہے۔ اس جگہ پر انہاں سٹارٹ کیتا ہوا ہے، اور اے جھاڑیاں جیڑیاں نا بالکل روڈاں نے اوپر آئیاں سن، اتھوں باہروں گزرنا جیڑا نا او مشکل سی۔ اور اے صحیح دور تک اس کی جیڑا نا او سیٹ کرن لگے ہوئے۔ اے بہت زبردست کرن لگے ہوئے، کیونکہ ایہہ روڈ اگے ایسا جاؤ نا بن لی، تے ایسا بلیو کرسو کہ ادھی ادھی روڈ جیڑی ہے نا، او جھاڑیاں نے نال ملن ہوئی وی ہے۔ کسے دھیاڑے میں گیا نا اس سائیڈ پر، میں تساں کی کلپ بنائی کے آنساں، تساں خود حیران ہوسو کہ اے بیریل کتھا لگیا ہوا ہے اور ادھی روڈ جیڑی ہے نا، او انہاں جھاڑیاں والی ہے، لیکن کوئی بھی ادھر صفائی نا کوئی سسٹم کونی۔ اے جس طرح سروٹ لگے ہوئے نے، اے سارے بیریئر جدھروں باہر آئے ہوئے نے، اور کوئی صفائی نا پراپر جیڑا نا نظام کونی ہے۔ اسے طرح تساں جڑی کس آلی سائیڈ پر اگر جانے ہو نا، بن آلی روڈا پر، تے اس نے اپر بھی ایہہ حساب ہے کہ اتنے زیادہ سروٹ مولے نے کہ جس لے تساں اتھوں گزرنے ہو نا، تے بالکل ویو جیڑا نا منگلا ڈیم نا، او نہیں نظر اچھنا۔ اس تساں کوئی کلپ بھی نہ بنائی سکنے، ویڈیو، یا تساں اتھوں تکی بھی نہ سکنے، اتنے زیادہ سروٹ اگے نے۔ اور انہاں چیزاں نی جیڑی صفائی ہے نا، اے ضروری ہونی چاہینی ہے، تاکہ جیڑا بھی بندہ کوئی ٹورسٹ اچھنا ہوئے یا نارمل جیڑے ساڑے اوورسیز اچھنے نے، او تکنے جس لے ویو ہوتا ہے یا کوئی کلپ وغیرہ بنانے نے، تاں او بالکل صحیح واضح ویو ہوئے، نہ کہ اگے اتنیاں کی جھاڑیاں ہون کہ کچھ بھی نظر ہی نہ اچھے۔ اس وقت اگے لگے ہو کہ روڈ نیاں دوئے سائیڈاں جیڑیاں نا، اس نی صفائی جیڑی ہے، او کنٹینیو ہے۔ وعلیکم السلام۔ اور کافی دور تک جیڑا ایریا ہے نا، اس کی انہاں صاف کرنا شروع کیتا ہوا ہے۔ اور اے بیسٹ چیز ہے، جس طرح کہ میں تساں کی اگے بھی ڈیٹیل پائی ہے۔ باقی اے سائیڈ اپروں اے سارا ایریا جیڑا بالکل صاف ہوئی جاسی نا، تے پھر اس نا ویو جیڑا نا مزید خوبصورت ہوئی جاسی۔ پانی جمع ہویا ہوا سائیڈاں پر، کیونکہ جس لے شولڈر بنسن نا، پھر اے پانی ادھروں ایگزٹ ہوئے کرسی۔ ویسے روڈ نا تساں ویو تکن لگے ہونا کہ بالکل بہترین سلوپ ہے اور کوئی بالکل پانی ٹاپ اپر نہیں ہے۔ اور ہن آئی گئے ہاں دوسری پلی کول، اور اس سائیڈ اپر دوسری لیئر نا اے ٹوٹا جیڑا نا پلی نے اس سائیڈ اپر بنایا سی نے، اور پلی تو پار دسنے آں تساں ہن۔ اور اس سائیڈ اپر دوسری لیئر پیسی، اور اس سائیڈ اپر دوسری لیئر جیڑی ہے نا، او بالکل فائنل ہے۔ اور اے سامنے کٹ آئی گیا ہوا ہے، جتھا تک انہاں دوسری لیئر مکمل کرنی ہے، اور اس تو بعد پھر اس نے اپر تیسری اور فائنل لیئر جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اے دیکھو، اتھوں لئی کے نا تے بالکل جیڑا 100 میٹر نا انٹرنس بنتے آ اتھا تک، اور ادھروں بن آلی روڈا تک دو لیئرز جیڑیاں او مکمل ہیں۔ اور اے جتنی لائننگ لائی ہے نا انہاں، اے ساری فائنل لیئر واسطے لگی ہوئی ہے۔ اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ میرپور سائیڈ نی، اور انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ ڈیٹیل دیساں، اور اس تو بعد بیرنگ پیڈ نی تبدیلی کتھے تک پہنچی ہے، انشاءاللہ کمپلیٹ ڈیٹیل دیساں۔ تے اس ولاگ کی ہن اتھی اینڈ کرنے آں۔ تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے ہن مکی اس ولاگ وچ اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں سب توں پہلے تکی سکو۔ اللہ سوہنے نے حوالے۔